الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ صلوات۔ ثم الصلاة والسلام على أول العدد الصاحب الأبد النبي الأمجد الذي روحه نسخة الأحدية في اللاهوت وجسده صورة معاني الملك والملكوت وقلبه خزانة الحي الذي لا يموت طاؤوس الكبرياء وحمام الجبروت الذي سمي في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم محمد۔ ثم الصلاة والسلام على آله الطيبين الطاهرين المعصومين واللعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية۔ صلوات۔ دعا ہے رب کونین، مولا کائنات، علی امیر المومنین دا اے بابرکت ذکر، انہاں دی یاد، اساں ساریں توں عبادتاً قبول تے منظور فرماوے۔ جتنے الہی آمین آکھے وے، قبولیت واسطے مل کے اچی صلوات پڑھو۔ کائنات وچ بہت سارے لوگ ہن، بہت سارے کارنامے انجام ݙتے نے، بہت سارے نامور ہن، لیکن ابو طالب دے لال علی دی ایں دنیا دے وچ تشریف آوری ساریں توں وکھری ہے۔ ولادت سݨدے پئے ہوئے کعبے اچ وکھری ہے، شہادت وکھری ہے، عدالت وکھری ہے۔ مولا کائنات علی علیہ السلام دا کردار 1,24,000 نبییں دا نمونہ ہے کہ پیغمبر خدا نے مولا کائنات علی علیہ السلام دے بارے وچ فرمایا کہ من أراد أن ينظر إلى آدم في علمه وإلى نوح في فهمه وإلى إبراهيم في خلته وإلى موسى في هيبته وإلى عيسى في زهده وإلى أيوب في صبره، بعض روایات اچ وإلى يوسف في حسنه، بعض روایات اچ وإلى يعقوب في صبره، مختلف ہن روایات۔ فلينظر إلى وجه علي بن أبي طالب، کہ جیڑھا بندہ حضرت آدم کوں ݙیکھݨ چاہندے، آدم علیہ السلام دا مکمل کردار، نوح علیہ السلام کوں ݙیکھݨ چاہندے، ابراہیم خلیل اللہ وی اساݙے زمانے زندہ تھی آوے، اساں ݙیکھوں ابراہیم کیسا ہا، ابراہیم دا عزم کیا ہا، نمرود نال جو مقابلہ کیتا ہا سو کیسا ابراہیم ہا۔ اساں ݙیکھݨ چاہندوں کیسا موسیٰ ہا جیں فرعون نال ٹکر گھدی، کیسا عیسیٰ ہا جیں دا زہد قرآن جیندے قصے پڑھدا پئے، ایوب دا صبر کیسا ہا، یعقوب دا صبر کیسا ہا، یوسف دا حسن کیسا ہا۔ اگر انہیں سارے نبییں دے اے سارے دے سارے اچے کردار ݙیکھݨ چاہندے، فلینظر الی علی، یا بعض روایات اچ الی وجہ علی، اونکوں چاہیدا ہے او علی دے چہرے کوں ݙیکھے۔ اے سارے نبییں دا کردار علی دے چہرے دی جھلک اچ نظر آسی۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی۔ آدم دے کردار دا وارث علی ہے، نوح دے کردار دا وارث علی ہے، ابراہیم خلیل اللہ دے کردار دا وارث علی ہے، موسیٰ کلیم اللہ دے کردار دا وارث علی ہے۔ یعنی مولا کائنات علی علیہ السلام دی ہکا شخصیت دے اندر اللہ تبارک و تعالیٰ نے اتنے فضائل کٹھے کر رکھن کہ کݙہیں کہیں ہک بندے اچ کہیں نہ ݙٹھے ہوسن۔ مختلف اضداد دا مالک علی، ضداں ہن۔ یعنی کوئی بندہ ݙیکھسو تساں، بہت بڑا عالم ہوسے، لیکن تساں آکھو کہ بھئی اے جنگجو وی وݙا ہووے، کوئی نہ۔ آیت اللہ سیستانی علم دا پہاڑ ہوسے، لیکن آکھو کہ آقا سیستانی ہے جیڑھا، او جنگ اچ اونویں لڑدا ودا ہووے جیویں جرنیل لڑدے، اوکھی ڳالھ۔ قاسم سلیمانی، قاسم سلیمانی میدان جنگ دا بہت بڑا پہلوان ہے، لیکن تساں آکھو آقا سیستانی آلی کار ہی ہوسے، اوکھی ڳالھ۔ سخی بہت سارا ہوسے، ول دلیر ہی اتنا ہووے، اوکھی ڳالھ ہے۔ لیکن ہکے وقت اچ اللہ تبارک و تعالیٰ نے علی علیہ السلام کوں ساریاں صفتاں ہکی جاہ تے کٹھیاں کر۔ کائنات اچ نہیں ملدی مولا کائنات علی علیہ السلام دی مثال۔ خوش قسمت ہو، حقیقت ہے۔ ذاکری جملہ نہیں پیا آہدا میں، خطابت دا جملہ نہیں کہ تساں مجمع کوں اٹھاوݨ دی خاطر پیا آہدا ہاں۔ میں اتھیں مجمع کنے کیا گھنݨے تے کیا داداں گھنݨے۔ آہدا ٻیٹھاں، حقیقت ٻیٹھا آہداں، خوش قسمت ہو کہ اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں علی جیسا غیرت مند امام عطا کر ݙتے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ اللہم صل علی۔ مولا کائنات علی علیہ السلام تمام دے تمام بلند صفات دا مالک۔ آدم اللہ تبارک و تعالیٰ دے سجدے کریندے، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اچ روندے۔ حضرت عیسیٰ زاہد نبی ہے، دنیا توں کنارہ کش ہے۔ جناب حضرت علی علیہ السلام دے بارے چ ہک شخص لکھیندے، خود نہج البلاغہ اچ مولا کائنات علی فرمائے، ہک شخص کوں پتہ لڳے کہ علی ایݙا وݙا دلیر ہے، علی ایݙا وݙا جنگجو ہے، کوئی پہلوان علی دے سامݨے کھڑ نہیں سڳدا۔ نعوذ باللہ، علی علیہ السلام چوتا کائنا ٻدھی ویندا ہوندا۔ علی علیہ السلام اللہ دے دین کوں بلند کرݨ دے خاطر اپݨی جان ونڄ کریں تے نچھاور کر ݙیندا۔ اے نہیں جو بندے قتل کریندا ودا ہا علی۔ داعش دا بندہ نہ ہا۔ علی شیر خدا ہا۔ اللہ دے امر دے مطابق علی اپݨے پتر وی ݙیندا ہا، علی اپݨی جان وی ݙیندا ہا۔ بعض لوگ انہیں سمجھدے نو، جنگ پڑھو بلی، پہلوانی دا پتہ لڳے بھئی ہک پہلوان دا قصہ پیا تھیندے، بس نعرے مریسوں، جان چھٹی، ختم تھی ڳیا۔ نہیں، علی علیہ السلام کوں ݙیکھݨ چاہندے تے علی قرآن ہے، علی دا مکمل کردار قرآن ہے۔ علی کوں سݨ اس واسطے جو میں کم از کم علی دا نوکر بݨ سڳاں۔ ول تاں ثواب ہے جو علی کوں سݨ کے چس دی خاطر تاں، بھلا ایہا چس سہی، بس ملسی کجھ کائنا۔ علی علیہ السلام، اللہ تبارک و تعالیٰ نے علی علیہ السلام کوں او جذبہ ایمانی عطا کیتے، او ایمان علی علیہ السلام کوں عطا کیتے کہ کل کائنات کٹھی تھی ونڄے، ساری کائنات رک ویسے، علی اپݨی جان قربان کرݨ دی خاطر اڳوں تے ودھ ویسے۔ اے صفات ݙتن اللہ نے مولا کائنات علی علیہ السلام۔ ہک شخص آہدے کہ علی جیڑھی جنگ اچ ویندے، کوئی پہلوان، کوئی جنگجو، کوئی قاتل علی دے سامݨے رک نہیں سڳدا۔ علی توں شکست کھا ویندے۔ علی دے ہتھ اچ طاقت کتنا ہے، علی دے زور بازو دا پتہ تاں کراں، علی علیہ السلام کھاندا کیا ہے جو پورا ݙیہاڑا جو لڑدے، 1000 پہلوان نال جو مقابلہ کر گھندے۔ جنگ نہروان دے وچ مولا کائنات علی علیہ السلام نے ہکی رات دے وچ 1000 بندہ قتل کیتا۔ 1000 بندہ، اے بیلسٹک میزائل نال ہی مارݨ وݙی ڳالھ ہے۔ بیلسٹک میزائل لڳے تے 1000 بندہ جیڑھا ماریا ونڄے اڄ دی آبادی دے وچ۔ اس ویلے دی ڳالھ ٻیٹھا کرینداں، جیڑھے ویلے عرب دی آبادی اڄ توں 1400 سال پہلے دی ہئی، تے علی علیہ السلام دی تلوار، ایویں لوگ درخت کائنی کٹ گھندے جیویں علی دی تلوار بندے مار گھندی۔ نعرہ حیدری۔ آواز بلند سلام۔ اللہم صل علی۔ ݙیکھاں تاں سہی کون ہے علی؟ مولا کائنات علی دا اپݨا خطبہ ہے۔ فرمیندن، آئے میکوں ݙیکھݨ دی خاطر۔ میں کھڑا ہم، ہتھ اچ بیلچہ ہا، علی علیہ السلام کھوہ کھڑا کٹیندے۔ پچھیس، علی کوں ملݨے؟ فرمیندن، میں ہاں جی۔ ٻہہ تھئے، انتظار کرݨ تے ݙیکھاں علی علیہ السلام دا کھاݨے the time تھیسے، ݙیکھاں علی کیڑھے کیڑھے نسخے استعمال کریندے۔ میں اوہے استعمال کریساں، میں وی طاقتور ہوساں۔ تھوڑی دیر دے بعد مولا کائنات علی علیہ السلام اپݨے نال ہک ٻدھا ہویا کھاݨا نال چاتی۔ کݙاں دا ویلھا ہے؟ جݙاں علی حاکم ہے۔ علی کائنات دا حاکم ہے۔ سکھو علی کنے۔ علی علیہ السلام حاکم ہے، علی کم کریندا کھڑے۔ میں تاں منشی بݨ ونڄاں نا، میں سپروائزر بݨ ونڄاں ستھرے پنجاب دا، میں کیوں کم کریساں؟ میکوں کیا کم کرݨے؟ علی حاکم ہے، حاکم ہے علی۔ کمیندا کھڑے۔ اڄ میں ٻہہ تھیاں، میں ݙیکھاں بھئی علی دا کھاݨا آویسے، علی دا کھاݨا آ ڳئے۔ تھوڑا جیہا کھاݨا ٻدھا ہویا نے رومال اچ، کندوری آکھاں میں اوکوں، کھولے نے، سکے ہوئے ٹکڑے ہن، علی پاݨی اچ پسا رکھے۔ نرم تھیسن تے میں کھاوساں۔ قریب ہے، آہدے میں، یا علی، تہاݙے کٹھے کھاواں؟ ہا، آ میݙے کٹھے کھا۔ جݙاں ہک لقمہ توڑیس، مولا کائنات علی علیہ السلام دے اپݨے لفظ ہن جیندا مفہوم ہے۔ جݙاں ہک لقمہ توڑیس، او تاں پھکا، او تاں پاݨی اچ، اوندے تاں نمک ہی کوئی نہ ہا۔ ݙیکھ کے یا علی، آہدے، ایہا تہاݙی خوراک ہے؟ سرکار فرمیندن، تیکوں پتہ کوئی نہیں۔ جیڑھا درخت پاݨی دے کنارے تے تھیوے، اوندے شاخاں نرم ہوندین۔ جیڑھا درخت پتھریں دے اتے تھیوے، صحرا اچ تھیوے، اوندا قد بے شک اوں درخت دا چھوٹا ہوسے، لیکن او پختہ بہت زیادہ ہوسے۔ خوراک نال نہیں، انسان دی اپݨی طبیعت دے نال ہے کہ کتنا اللہ تبارک و تعالیٰ دی عبادت کرے۔ مولا کائنات علی علیہ السلام ݙسیندا پیاں، 1000 بندہ جیڑھے پاسے رخ کریندے علی، بندے بھڄ ویندن۔ علی دی تلوار دے نشانے کنے بھڄدن۔ 1000 بندہ مریج ویندے۔ جیڑھی رات علی علیہ السلام 1000 بندہ قتل کریندے، ہوں رات علی تفصیل دے نال اللہ دی بارگاہ تہجد ادا کریندے۔ ہے کوئی کائنات اچ ایسا؟ ہے کوئی کائنات دے اندر ایسا عبادت گزار اللہ تبارک و تعالیٰ دا؟ 1000 بندے قتل کریندے، لیکن علی دی تہجد قضا نہیں ہوندی۔ علی دی تہجد اوہا ہوندی ہے، تہجد پڑھدے مولا کائنات علی۔ اضداد، مختلف قوتاں علی دے اندر موجود ہن۔ ݙینہہ کوں تلوار کنے خون ٹپکدے، رات کوں علی سجدے دے اندر، سجدے چ علی دے راتیں گزر ڳئے۔ سݨدے پئے ہاوے جو بھئی؟ زرار ابن زمرہ ضبعی آہدے، میں ݙٹھے علی دے ہنجوں نہیں، ساوݨ دے بدل ہن، وسدے پئن، ݙاڑھی کنے کردے پئن۔ اللہ دی بارگاہ جݙاں علی آندے، اس حالت وچ۔ اے علی ݙسیندا پئے ساکوں۔ او میݙے منݨ والے، اگر بݨݨا چاہندو، آؤ علی تہاکوں سیرت ݙسی ونڄے۔ عثمان ابن حنیف کوں خط لکھے نے، گورنر ہے، بڑا پیارا ہے، بہت پیارے، شہید تھی ڳئے۔ اوندا بھائی پہلے شہید تھئے، سہل ابن حنیف پہلے شہید تھی ڳئے۔ عثمان ابن حنیف گورنر ہے بصرے دا۔ بصرہ ڈھیر پرے کائنا ہا کوفے توں۔ علی کوفے رہندا پئے، او بصرے رہندا پئے۔ مولا کائنات علی علیہ السلام نے اطلاع ملی ہے کہ تہاݙے گورنر نے اے کجھ راتیں پہلے ہک ایسی دعوت وچ شرکت کیتی ہے جیندے وچ کوفے دے وݙے وݙے سردار کٹھے ہن۔ دعوتاں تھیندیاں نا، گورنر کوں دعوتاں تھیندیاں، وݙے لوکیں کوں، ڈی سی کوں دعوت کون کریسے؟ اتھوں تے ایم این اے کریسن، مزدور تاں کائنا کریسن۔ دعوت تھئی ہے، ڳئے، دعوت کھادی ہے، واپس آ ڳئے۔ علی مولا دا خط پہنچ ڳئے۔ مولا کائنات علی فرمیندن، میکوں خبر پہنچی ہے، توں ایسی دعوت شریک تھئیں جس دعوت دے دروازے غریبیں دے اتے بند ہن، کیونکہ خوف ہے کہیں دعوت دے اندر اگر ہک وی غریب نہ ہووے، اگر اللہ دا عذاب نازل تھی ونڄے، تعجب والی ڳالھ کوئی نہیں۔ جیندے ہک غریب ہی نہ ہووے، سارے دے سارے وݙے اے لیول they بندے ہوون، ٹوٹل ہوئے ہوون۔ تیکوں پتہ کوئی نہیں میں تیرے امام ہاں۔ ہر مأموم دا امام ہوندے، اوندے واسطے نمونہ ہوندے۔ تیکوں چاہیدا ہا کہ توں میری پیروی کریں ہا۔ تیکوں پتہ ہے علی دا کیا طریقہ کار ہے؟ سݨو علی والے، علی دا تعارف سݨو، علی کون ہے؟ تیکوں پتہ ہے علی علیہ السلام نے کیا کیتے؟ فرمیندن، علی نے ایں تہاݙی دنیا دے وچوں اپݨے کھاوݨ دے واسطے ݙو ٹائم دے واسطے ݙو روٹی، ہک سویرے تے ہک شام۔ پاوݨ دے واسطے تن دے اتے ݙو کپڑے، ݙو کپڑے علی علیہ السلام نے تن دے۔ اگر میں چاہاں ہا تاں، اے وی آہدن، اگر میں چاہاں ہا تاں میں گندم دے مغز دی روٹی خالص ماکھی دے مغز دے وچوں بݨا کے او میں کھا سڳدا ہم۔ میں علی، جیویں امیر کھاوݨ چاہندن، میں کھا سڳدا ہم۔ اے نہیں کہ علی دے وس اچ کوئی نہیں، ہک نا ساݙے وس اچ کوئی نہیں، وس اچ کوئی نہیں تے اساں وݙے نیک بݨے ودوں۔ میکوں گناہ دا موقع کائنی ملدا، میں تاں مولوی ہاں، گناہ دا موقع نہیں ملدا، لہذا میں وݙا پرہیزگار ہاں۔ نہیں، حضرت یوسف علیہ السلام آلی کار موقع ملے، دروازے بند ہوون، گناہ آمادہ ہووے، اللہ تبارک و تعالیٰ دا خوف دل اچ آوے، کنڈ کرے یوسف، بند دروازے کھلیسے خدا ہوندے۔ اینکوں آہدن تقویٰ، اینکوں آہدن پرہیزگاری۔ علی امیر المؤمنین، امام المتقین ہے، متقین دے امام ہے علی، تقویٰ رکھݨ والے دا امام ہے علی۔ کیا مولا کائنات علی علیہ السلام دے عدالت کتنا ہے علی دی۔ انگریز پڑھے مولا کائنات علی علیہ السلام دے نہج البلاغہ کوں، جینکوں اساں نہیں پڑھیا کہ ہک دفعہ ہی زندگی دے اندر۔ کہیں ویلے کوشش کر ݙیکھو، موت کنے پہلے متاں ہک دفعہ، ہوں تاں علی والے نا، ہک دفعہ تاں پڑھ ݙیکھو۔ نہج البلاغہ علی دا کلام، خود مولا کائنات علی دے لفظ اپݨے اصل لفظ ہن۔ انگریز آہدے 200 دفعہ پڑھے، 200 دفعہ پڑھے۔ میں ہݨ جناں پڑھݨا چاہنداں، ایویں میکوں لڳدے علی میݙے سامݨے ٻہہ کے تے خطبہ ݙیندا ٻیٹھے۔ لطف اتنا ہے نہج البلاغہ دے اندر۔ امام شافعی اہل سنت دا امام ہے۔ آہدے مولا کائنات علی علیہ السلام دا خطبہ ہے، آہدے میں اونکوں 1000 مرتبہ پڑھے۔ ہکے خطبے کوں 1000 مرتبہ۔ کاش اساݙے چ کوئی پیدا تھیون جیڑھے علی دا کلام پڑھن، علی دا کلام سݨن، علی دے کلام دے اتے عمل کرن، مولا کائنات علی دے گفتگوواں تھیون۔ اساں تاں رہ ڳیوں، اساں تاں علی دا تعارف ہی نہیں کیتا۔ اس زمانے والے علی دے اتے اے ظلم کیتے جو انہیں علی کوں نہیں سݨیا۔ اساں اے ظلم کیتے مولا کائنات علی دے اتے، اساں علی دا کلام پڑھے ہی کائنی، اساں کنے فرصت ہی کائنی۔ حقیقت ہے جیڑھی دا، اساں کنے فرصت بھی نہیں پئی۔ زندگی میری گزر ڳئی، میں 60 سال دا تھیوݨ والا ہاں۔ ایں 60 سال دے اندر میرے کوں حضرت علی علیہ السلام دے 400 کجھ خطبے جیڑھے، او میرے کوں پڑھݨ دی فرصت کونی ملی۔ زندگی گزر ڳئی ہے، سال گزر ڳئے ہن۔ مولا کائنات علی علیہ السلام دے نہج البلاغہ دے۔ جناب میں پڑھیم نا 200 مرتبہ نہج البلاغہ کوں شروع کیتم تے ولا۔ ایویں آکھا جا 200 ختم کیتن سے نہج البلاغہ دے۔ 200 ختم کرݨ دے بعد میں ایں نتیجے دے اتے پہنچاں کہ مولا کائنات علی علیہ السلام اپݨے شہادت دے ویلے کائنا مریجے ہا اگر علی عادل نہ ہووے۔ قتل فی محراب عبادتہ لشدۃ عدلہ۔ جارج جرداق نے کتاب لکھی مولا کائنات علی دے اتے۔ اوں کتاب دا ناں سوچیندا رہ ڳئے جو ناں کیا رکھاں، کیا ناں رکھاں میں۔ انگریزیں نال گفتگو کیتی اس، کلیسا والے نال، کتاب میری چھپوا ݙیو۔ کہیں دے اتے کتاب لکھی پئی، لبنان دا ہا، ہے عیسائی۔ کلیسا والے جیڑھے اوندے پادری ہن جیڑھے، انہیں کنے پیسہ کٹھا تھیندے، جیویں اساں آکھوں اساݙے مجتہد کنے پیسہ کٹھا تھیندے، انہیں کٹھا تھیندے پیسہ۔ میں کتاب چھپاوݨ چاہندا، کہیں دے ناں دی کتاب ہے؟ آہدے ہے تاں مسلمانیں دی۔ بڑا پریشان تھی ڳئے جیڑھا وݙا پادری ہا۔ مسلمانیں دے بندے دی کتاب توں لکھیسیں، چھپواواں میں؟ مثال طور تے میں کجھ آکھن، بھئی میں آکھاں، میں انگریز دے ناں دی ہک کتاب لکھی ہم تے مجتہد کوں آکھاں میں چھپویندا تے پیسے میکوں ݙیو۔ لکھو انگریز دے ناں دی کتاب، چھپواؤں اساں آل امام دے نال۔ لکھیں مسلمانیں دے خلیفے دے متعلق، چھپواؤں اساں۔ کہیں دے متعلق لکھی؟ آہدے علی ابن ابی طالب دے متعلق۔ آہدے علی دے متعلق جتنا کتاباں لکھݨ چاہندی، چھپاوݨ واسطے اساں آمادہ ہوں۔ علی ایں لائق ہے کہ اونکوں عیسائی بھی پڑھے۔ علی ایں لائق ہے کہ اونکوں ہر مذہب پڑھے۔ کیݙی وݙی شخصیت۔ نہیں سنڄاتا نا مولا کائنات علی کوں۔ انہیں نہیں سنڄاتا علی کوں جو علی کون ہے۔ آہدے جݙاں میں آکھے تاں انہیں آکھیا اساں تیری کتاب چھپویسوں۔ کتاب دا ناں کیا رکھیں؟ آہدے سوچیندا رہ ڳیا جو علی دی کتاب دا ناں کیا رکھاں۔ آخر میرے ذہن اچ ایہو کجھ ہے، میں کتاب دا ناں رکھے صوت العدالۃ الانسانیہ علی۔ پوری کائنات دے انسانیں دی عدالت کوں کٹھا کرو، 1,24,000 نبیاں دی عدالت اکٹھی کرو، کائنات دے جتنے عادل ہن انہیں سارے دی عدالت کٹھی کرو، اوں عدالت دی آواز پچھݨ چاہندو تو علی ہے۔ کتنا وݙا مولا کائنات علی علیہ السلام عادل ہے۔ صلوات پڑھو چا محمد و آلہ۔ علی علیہ السلام دا خطبہ میرے ذہن اچ ہے۔ ایں خطبے دے چند لفظ تہاݙی خدمت اچ میں گوش گزار کرݨا چاہندا۔ ہک دفعہ پھر بھی صلوات پڑھو چا۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد۔ یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد۔ اہل بیت دے تمام دشمنان تے لعنت۔ بے شمار۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہک دفعہ پھر بھی صلوات پڑھو چا۔ مولا کائنات علی علیہ السلام دا خطبہ 221 نہج البلاغہ دے اندر فرمیندن، واللہ، میں علی کوں اللہ دی قسم، لأن أبيت على حسك السعدان، اگر میکوں سخت ترین کنڈیں دا بستر ملے، سعدان وݙے اوکھے کنڈیں والے درخت کوں آہدن، اوندے کنڈیں دے اتے میکوں جاہ ملے، مسهدًا، ساری رات میں تڑپدا رہ ونڄاں، وأجر في الأغلال مصفدا، میکوں جکڑ ݙتا ونڄے ہتھ کڑیں دے وچ، ول میکوں اوندے اتے گھسیٹیا ونڄے، أحب إلي، اے میندے واسطے پسند ہے، اے میکوں قبول ہے، من أن ألقى الله ورسوله يوم القيامة، کہ میں جݙاں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ حاضر تھیواں، ظالما لبعض العباد، میݙے اتے کہیں ہک بندے دا حق ہووے، اے میݙے واسطے اوکھا ہے۔ ہک بندے دا حق علی دی گردن دے اتے ہووے، میں کہیں ہک بندے دے اتے ظلم کیتا ہووے، میݙے واسطے اے سخت ہے کنڈیریں دے اتے ساری رات جاڳ کے گزارݨ، ڳل اچ رسی پئی پئی ہووے تے میکوں انہیں کنڈیں دے اتے گھسیٹیا ونڄے، اے علی دے واسطے آسان۔ کوئی ملدے ہی ہو جا عادل۔ فرمیندن، وغاصبا لشيء من الحطام، دنیا دی کوئی چیز میں غصب کیتی ہوئی ہووے، میں چھوٹی جئی چیز کوئی غصب کیتی ہوئی ہووے، ہوں توں بہتر ہے میں انہیں کنڈیں دے اتے رات گزار ݙیواں۔ وكيف أظلم أحدا لنفس، میں اپݨے واسطے، ایں جان واسطے، ایں جسم واسطے کیویں ظلم کراں کہیں بندے دے اتے، يسرع إلى البلى قفولها، جیندا پامال تھیوݨ، جیندا ڳل ونڄݨ ٻہوں آسان۔ کجھ ݙینہہ دے بعد مر ونڄݨے نا انسان، ہیں جسم کوں دفن کر ݙیسے، ہیں جسم دے خاطر انسان ظلم کرے۔ مولا کائنات فرمیندن، میں توں نہیں ہو سڳدا۔ ويطول في الثرى حلولها، تے قبر وچ گزارݨا پوے ہمیشہ واسطے، ایندی خاطر انسان ظلم کرے۔ والله لقد رأيت عقيلا، مثال ݙیندے پئن، آہدن میݙے سامݨے، اے نہیں صرف آہدا پیاں، ہک ہوندے آکھ ݙیوݨ، میں ہی آہداں چا، بابا ہیں کنے موت چنڳی ہے، ول میں اوں شے کوں چھوڑاں، موت قبول کراں، تاں بھلا پتہ لڳے نا۔ اے خاندان ہوئے جئیں آکھیا نہیں، انہیں ثابت کیتے۔ فرمیندن، خدا دی قسم، واللہ، خدا دی قسم، لقد رأيت عقيلا، مولا کائنات علی دا بھرا ہے عقیل، وݙا بھرا ہے، علی سارے کنے چھوٹا چھوٹا ہے، علی علیہ السلام کنے وݙا حضرت جعفر ہے، جعفر کنے وݙا عقیل ہے، عقیل کنے وݙا طالب، 20 سال وݙا ہے مولا کائنات علی کنے۔ عقیل آ ڳئے میݙے کولوں۔ وقد أملق، او بار بار میکوں خوشامد پیا کریندا ہا، حتى استماحني من بركم صاعا، غربت دے وچ پسیا ہویا ہا۔ میکوں آکھیس، ہیں بیت المال وچوں، مسلمانیں دے مال وچوں میکوں 3 کلو چا ݙے۔ تقسیم کائنی تھیا، مال مسلمانیں دا رکھے، 3 کلو میکوں چا ݙے۔ ہݨ کلام مولا کائنات علی دے، 3 کلو چا ݙے۔ ورأيت صبيانه شعث الشعور، میں ݙٹھے اوندے ٻالیں دے وال وکھرے ہوئے، گرد و غبار ہے، غبر الألوان ہے، چہرے دے رنگ اݙے ہوئے ہن۔ کتنا؟ من فقرهم، غربت دی وجہ توں۔ کھا کجھ نہیں سڳے، ڈھیر ڄݨے دے بکھے ہن۔ ہے سکا بھرا، ابا ہی ہک ہے، اماں وی ہک ہے۔ ایسا حق ملسے کائنات وچ؟ کأنما سودت وجوہہم بالازلم، ایویں لڳدے نیل چا کے انہیں دے چہرے کالے کر ݙتے ڳئے۔ اتنا غربت دی وجہ توں، اتنا بکھ دی وجہ توں رنگ اݙے ہوئے ہن۔ وعاودنی مؤکدا، ہک دفعہ میکوں آکھیس، ول آکھیس، ول آکھیس، یا علی، 3 کلو داݨے تاں ݙے چا، یا علی، بیت المال وچوں 3 کلو تاں ݙے چا میکوں، یا علی، بیت المال وچوں 3 کلو تاں ݙے چا میکوں۔ بار بار آکھیس۔ وکرر علی القول مرددا، ویندا ہا ولا ول آندا ہا، ولا ایہا ڳالھ ہن کریندا، ویندا ہا ولا ول آندا ہا۔ فأصغيت إليه سمعي، فرمیندن ولا تھوڑی دیر دے بعد میں کن جھلیم، جیویں او سمجھے جو ہݨ علی میݙا مطالبہ من گھدس۔ میں تے توجہ کیتی ہم۔ فظن أني أبيعه ديني، اونکوں یقین تھی ڳئے علی دے جملے، اونکوں یقین تھی ڳئے ہݨ علی اپݨا دین ویچ تے میکوں 3 کلو داݨے ݙیسی۔ مسلمانیں دے مال اچ خیانت کریسے چا علی، 3 کلو میکوں ݙیسے، اپݨا دین ویچ چھوڑیسے۔ وأتبع قياده مفارقا طريقي، تے میں اوندے رستے توں علیحدہ تھی ویساں۔ فرمیندن میں اٹھی پیاں، میں تھوڑے جیہے فاصلے تے اتے ڳیاں۔ فأحميت له حديدة، اونکوں ٻلہی ڳیا میں، اونکوں ہݨ توجہ تھی ڳئی ہے، شاید ہو ڳئے، ڳئے تے ہݨ داݨے چا آوسے مولا کائنات علی، 3 کلو داݨے چا آوسے، 1 صاع داݨے چا آوسے۔ میں آہدے ڳیاں، میں ہک لوہے دی سلاخ چاتی، اوں لوہے دی سلاخ کوں بھا اچ گرم کیتا۔ ثم أدنيتها من جسمه ليعتبر بها، آہدے ولا میں او لوہا چاتی ڳیاں، پکڑی ڳیاں اوں لوہے کوں، عقیل دے ونڄ کے قریب کیتے۔ فضج ضجيج ذي دنف من ألمها، ایویں فریاد کیتی اس جیویں شدید بخار اچ مبتلا فریاد کریندے۔ آہدے میں کتنا قریب گھن ڳیاں۔ مولا کائنات فرمیندن، وكاد أن يحترق من ميثمها، آہدے میں اتنا قریب گھن ڳیاں، اگر او پچھوں تے نہ تھیوے ہا تاں ایندے شعلے دے نال، ایندے بھا دے نال جل ونڄے ہا۔ اے نہیں صرف پچھوں تے جھل کھڑا، نہیں، میں ایویں نال گھدی ڳیاں اس، بالکل جلدا ہا۔ فقلت له ثكلتك الثواكل يا عقيل، عقیل، تیݙے اتے پتریں مویاں ماواں تیݙے اتے ماتم کرن، پچھوں تے کیوں پیا ہٹدیں؟ بھاڳ نردا کیوں پئیں؟ أتئن من حديدة أحماها إنسانها للعبه، توں اوں بھا کنے چیخ و پکار پیا کریندیں جینکوں ہک انسان ٻالے۔ وتجرني إلى نار سجرها جبارها لغضبه، میکوں اوں بھا آلے پاسے نیندا پئیں جینکوں اللہ تبارک و تعالیٰ نے ٻالیا ہویا ہے۔ میں تیݙی خاطر، بھرا دی خاطر میں جہنم چلیا ونڄاں۔ اساں کیا آہدوں؟ اساں آہدوں بابا ڳالھ حق دی تے ݙانگ بھرا دے واروں، کھڑے بھرا دے۔ علی دی مریدی وݙی اوکھی ہے۔ علی دا مرید آکھ ݙیوݨ سوکھا ہے، علی دا مرید بݨݨ وݙا اوکھا ہے۔ مولا کائنات علی دا منیا ہیں واسطے سے، کلمہ پڑھیا اصل اچ ہیں واسطے سے جو علی دے مرید بݨسوں۔ ہیں واسطے کائنی سے پڑھیا جو بس ٹھیک ہے، ناں تھی ڳیا، لسٹ اچ ناں لکھوا آیوں، ہݨ علی علیہ السلام جیڑھے ویلے کٹھا کریسے ولا اساں رل کھڑسوں اس وچ۔ ایویں اندھیر نگری ہوسے۔ قیامت اندھیر نگری دا ناں ہے، ہر کوئی رل ویسے۔ نہیں، اوکھی ڳالھ۔ أتئن من الأذى ولا أئن من لظى، توں ایں دنیا دے درد کنے لکدا پئیں، توں فریاد کریندا پئیں، میکوں جہنم کنے، میں نہ ݙراں۔ صلوات پڑھو جو محمد و آل محمد۔ فرمیندن ہیں توں عجیب ٻیا واقعہ۔ اے تاں بھرا آیا ٻیٹھا، ٻیا ہے اشعث ابن قیس۔ اشعث ابن قیس ہے، مولا کائنات علی علیہ السلام کنے عہدہ گھنݨ چاہندا، کجھ اپݨے قرضے معاف کراوݨ چاہندا ہا، جیڑھے حکومت کنے گھدی کھڑا ہا۔ ادھ رات کوں آ ڳئے۔ وأعجب من ذلك طارق تركنا بملفوفة في وعائها۔ ادھی رات کوں آئے، ادھی رات کوں آوݨ والا ہک آئے، ہتھ اچ اوں ہک برتن گھدا ہویا ہا، اوندے اچ حلوہ ہا، اونکوں چھپایا ہویا ہا ستوں۔ بہترین قسم دی مٹھائی، مٹھائی دا ٹوکرا آکھو گھن کریں تے آئے، حلوہ آکھو گھن کریں تے آئے، اچھی چیز گھن کریں تے آ ڳئے۔ پتہ نہیں اوندے اچ بادام ہن، پتہ نہیں اوندے اچ کیا ہا، پتہ نہیں اوندے اچ ماکھی ہئی، کیسی چیز او بݨا کے حلوہ گھن کے آیا۔ ومعجونة شنعتها، آہدے بہترین قسم دا معجون بݨیا ہویا ہا۔ كأنما عجنت بريق حية أو قيئها، لیکن علی کوں ایویں لڳدا ہا جو یا تاں اے نانگ دی زہر دے نال لوتا ڳئے، یا نانگ دی الٹی ہے جیڑھی او چا کریں تے آ ڳئے، او مٹھائی چا کے آ ڳئے۔ علی فرمیندے نانگ دا زہر گھن کریں تے آ ڳئے، علی کوں ݙیوݨ آ ڳئے۔ فقلت أصلة أم زكاة، میکوں ݙسا ہاں، اے صلہ رحمی کریندا پئیں، اے زکوٰۃ گھن آئیں، أم صدقة، یا اے صدقہ ہے، دوستی اچ ہدیہ گھن آئیں، کیا گھن آئیں؟ فذلك محرم علينا أهل البيت، صدقہ زکوٰۃ اساں اہل بیت اتے حرام ہے۔ میرے واسطے جو گھن آئیں ہے کیا؟ اساں تاں پچھے پچھدوں۔ مٹھائی دا ڈبہ تاں اساں چاتی ویندوں گھر۔ پتہ تاں کہیں سے کریندے، پتہ نہیں کم کینجھا ہے بندہ۔ بندے کر گھندے نہیں ایہو جیہے کم۔ ہک بندہ میں کنے آ ڳئے، راجن پور میں ملے، کوئی مسئلہ ہا۔ آؤ سئیں تے مولانا صاحب تے بسم اللہ تے ویڑھ ڳئے تے جوس پلینداں تہاکوں۔ گنے دا جوس، بندہ کون ہے، کتھوں ہے؟ بہت اساں جوس تاں پیوو۔ اساں تاں گناہگار ترین انسان۔ میں ٻہہ تھیاں، جیلے جوس پی گھدم، میکوں آہدے سئیں فلانا بندہ جیڑھا نا، اوں کنے فلانا بندہ جیڑھا، او میکوں سدھا کروا ݙیو۔ میں کہ بندہ خدا دا، او حق تاں ہوندا ہے، میں کیویں کرا ݙیواں؟ ہیں خاطر تاں جوس ان کری تے پلا ݙتے۔ یعنی بندے کیا کنے کیا کریندن، لیکن علی پہلے پچھدے۔ علی علیہ السلام پہلے پچھدے پئے نے کیا ہے؟ اے صدقہ ہے، اے زکوٰۃ ہے، اے صلہ ہے، اے کیا ہے؟ فذلك محرم علينا أهل البيت۔ فقال لا ذا ولا ذاك۔ آہدے نہ سئیں زکوٰۃ ہے تے نہ اے صدقہ ہے۔ تساں پریشان نہ تھیوو۔ ولكنها هدية، اے تحفہ ہے میری طرف، گفٹ ہے، میں گفٹ گھن آیا۔ فقلت حبلتك الحبول، برباد کرݨ والے تیکوں برباد کرن۔ أعن دين الله أتيتني لتخدعني، دین والے رستے کنے آ کریں تے میں علی کوں دھوکا ݙیوݨ چاہندیں؟ مومن بݨ کریں تے آ ڳئیں میرے سامݨے، میرا خیر خواہ بݨ کریں تے آ ڳئیں، میں علی کوں دھوکا ݙیوݨ چاہندیں؟ أمختبط أنت أم ذو جنة أم تهجر، میکوں ݙسا ہاں، تیݙا عقل ختم تھی ڳئے، توں دیوانہ تھی ڳئیں، یا ݙسا کہ توں اے دنیا چھوڑ چکیں، کون ہیں توں؟ یا بدحواس تھی چکیں، الیندا کیویں پئیں علی دے سامݨے؟ علی کنے دین گھنݨ آئے ٻیٹھیں مُل، اے پیسے ݙے کریں تے۔ اڄ ݙسو کون حاکم ہے جیڑھا چپ کر کریں تے نہ گھن گھنے؟ ول اس دے بعد فرمیندے، صلوات پڑھو جو محمد و آل۔ فرمیندے نے کیا گھن آئیں؟ ہݨ سݨو علی کنے، تے تہاݙی زحمت تمام کراں میں۔ مولا کائنات فرمیندے نے، والله، خدا دی قسم، لو أعطيت الأقاليم السبعة بما تحت أفلاكها۔ اے کیا گھن آئیں؟ اے ہک ٹوکرا کیا گھن آئیں؟ علی کوں ݙیو ست آسمانیں دی بادشاہی۔ اقالیم، اقلیم سݙیندن آسمان تے زمین دی بادشاہی۔ ہک زمین دے آسمان دی نہ، ستیں آسمانیں دے، ستیں زمینیں دی بادشاہی علی کوں ݙے ݙیو۔ اساں پتہ کتھاں رہ ڳیوں؟ اساں تاں اپݨے خمس کھا ڳیوں، اساں تاں اپݨے زکوٰۃاں کھا ڳیوں۔ زندگی گزر ڳئی ہے ساری پوری۔ مال کھا ڳیوں اساں۔ مر ویندوں اساں آہدے ٻیٹھے ہوندے، بابا جنتی ہے۔ زندگی خمس ݙتا ہس ہک دفعہ، کائنا ݙتا ہس۔ زکوٰۃ ݙتی ہس، کائنا ݙتی ہس۔ نمازاں پڑھیاں ہس، کائنا پڑھیاں ہس۔ حج رہ ڳیا ہس، کائنا ݙتا۔ ہے جنتی۔ فرمیندن علی کون ہے؟ اگر علی کوں ستیں آسمانیں دی بادشاہی ݙتی، ستیں آسمانیں دے ستیں زمینیں دی، اقلیم کوں سݙیندن۔ ستیں آسمان، یعنی کیا مطلب؟ یعنی جتنا کائنات ہے ملکیں دی نا، ایں پوری کائنات دی، آسمانیں دے اتے وی علی دی حکومت چلدی ہووے، زمینیں دے اتے وی علی دی حکومت چلدی ہووے، ساری علی کوں ݙے ݙیو۔ بدلے اچ کیا کرو؟ على أن أعصي الله في نملة، تساں کوں علی اللہ دی مخالفت کریندے ہوئے کویلی دے منہ دے وچوں جو دا چھلکا کھس ڳئے۔ کتنا ہوندی ہے کویلی؟ مثال پئے ݙیندن۔ کویلی دے منہ وچوں جو دا چھلکا کھس ڳئن، ما فعلته، مولا کائنات فرمیندن، میں اے کائنا کریساں۔ ستیں آسمانیں دی حکومت کوں علی ٹھوکر مار ݙیسے، لیکن علی اینکوں قبول کائنا کریسے۔ وإن دنياكم عندي لأهون، فرمیندن، تہاݙی دنیا دی کوئی قیمت ہی کوئی نہیں۔ رقبے ان ݙیو، جائیداداں علی کوں ان کریں تے ݙیو، علی دے نزدیک کوئی قیمت کائنی۔ کتنا قیمت ہے؟ فرمیندن، ہک پتا نہیں ہوندا، درخت دا پتا، پن، ایندا ہک ٹکڑا، في فم جرادة، اے مکڑی ہئی ودی ہئی، تݙی ہئی ودی ہئی۔ ایں تݙی دے منہ دے وچ ہک چھوٹا جیہاں ٹکڑا پتے دا جیڑھا ہوندے۔ فرمیندن، اوندی قیمت زیادہ ہے علی دے نزدیک، دنیا دی قیمت کوئی نہیں۔ اے علی ہے۔ کتنا دنیا توں علی بے نیاز ہے۔ ایں دنیا چ رہندے ہوئے علی علیہ السلام ݙسیندا پئے، او علی والے، تساں کیویں بݨو؟ ما لعلی ولنعیم یفنیٰ۔ مولا کائنات فرمیندن، انہیں نعمتیں کوں کیا کرے علی جیڑھا فنا تھی ونڄن، جیڑھا اڄ ہن تے کل وت کائنا ہوسن، اڄ ہن تے ختم تھی ویسن۔ ایویں ٻیٹھن مولا کائنات علی علیہ السلام، جتی اپݨی سیندے ٻیٹھن، اپݨی جتی۔ علی حکومت اچ ہے، علی دی جتی اتنا پھٹ چکی ہے۔ عبداللہ ابن عباس دے نہج البلاغہ اچ ہے، تہاݙا زیادہ وقت نہ گھناں۔ عبداللہ ابن عباس آہدے، میں جݙاں جتی کوں ݙٹھے نا، کوئی جاہ جتی دی ایسی نہ ہئی جیڑھی سیتی نہ پئی ہووے، ڳنڈھی نہ پئی ہووے۔ ڳنڈھوڑ جتی پاتی ودے کائنات دا امیر علی۔ اوندا نمونہ کوئی پیش نہیں کر سڳدا۔ کوئی پیش کریندے تاں ہݨ دا تہاݙا مجتہد سید مجتبیٰ خامنہ ای۔ اے جیڑھا ہݨ بݨے آیت اللہ خامنہ ای دا بیٹا، امام زمانہ دا نائب، اپݨے بابے دی جتی ݙکھیندا پئے۔ اے بابا میری جتی پیندا آوے، جیڑھا دنیا کوں، دنیا دے فرعون دا چین برباد کیتی ٻیٹھا ہا، جیڑھا دنیا دے ظالمیں دے سامݨے ابراہیم دا نمائندہ بݨیا ٻیٹھا ہا، جیں نے حکومتاں جیڑھا ہلا ݙتین سی، اوندے ٹر ونڄݨ دے بعد نہ اوندے بینک بیلنس ملین، نہ اوندی کوئی دولت ملی، نہ کوئی اوندا رقبہ ملے، نہ اوندے کوئی پلاٹ ملین۔ تہاݙے سامݨے علی والے ہن۔ آیت اللہ سیستانی ایں ویلے کرائے دے مکان وچ رہندا پئے۔ آیت اللہ خامنہ ای دے پتر کرائے دے مکان وچ رہندے پئن۔ انہیں کوں آہدن علی دے پیروکار ہن۔ اے جے ہوندن علی دے پیروکار۔ مولا کائنات علی علیہ السلام جتی ڳنڈھیندے ٻیٹھن۔ عبداللہ ابن عباس آہدے، جتی علی ڳنڈھیندا ٻیٹھے، شرمسار میں تھیندا ٻیٹھاں۔ اے جتی ہݨ پاوݨ دے لائق رہ ڳئی ہے۔ ہر پاسوں کوں ٹاکے لڳے ہوئے، ڳندھی ہوئی ہے جتی، ہر پاسوں ٹاکے لڳے ہوئے ہن۔ مولا کائنات علی علیہ السلام سمجھ ڳئے عبداللہ کیا سوچیندا ٻیٹھے۔ آہدن، عبداللہ، اے جتی دی کیا قیمت ہوسی؟ آہدے، یا علی، کوئی وکسے؟ اے جی جتی وکدی ہے بازار وچ؟ سیکنڈ ہینڈ ہی اوہا وکدی ہے نا، جیکوں ہک ٹاکا لڳا پیا ہووے۔ اے تاں ختم تھئی پئی ہے، ایندی کیا قیمت ہے؟ ایندی کوئی قیمت کائنی۔ فرمیندن، ہیں جتی دی قیمت میں علی دے نزدیک تہاݙے اتے حکومت کرݨ توں زیادہ۔ ایسا انسان لائق ہوندے جو اونکوں اقتدار ݙتا ونڄے۔ اس واسطے اساں معصوم کوں امام منیندوں، علی کوں امام اساں مننے ہی اس خاطر ہیسے کہ علی دی نگاہ وچ دنیا دی قیمت کجھ ہی کائنی، جو کجھ قیمت ہے اللہ تبارک و تعالیٰ دی قیمت، دین دی قیمت ہے علی دے نزدیک۔ مولا کائنات علی علیہ السلام کیا جناب علی علیہ السلام یہ فرمیندن کہ خدا دی قسم، اگر میں علی دے اتے واجب نہ ہوندا کہ ظالم کنے میں مظلوم دا حق کھس کریں تے میں مظلوم کوں ݙیواں، میکوں خلافت دے نال کوئی سروکار ہی کائنا ہا، میں ایندی مہار سٹاں ایندے مونڈھے دے اتے تے میں اینکوں چھوڑ ݙیواں، میکوں علی کوں حکومت دی لوڑ کوئی نہ۔ میں علی اگر حکومت کریندا پیاں تاں عدل دی خاطر میں علی کریندا پیاں۔ کیسا جناب علی؟ ایݙو حکومت ہے مولا کائنات علی دی، ایݙو جناب علی علیہ السلام رات کوں عبادت کرے۔ 500 گھر رہے، 500 گھر۔ اساں تاں ماہ رمضان وچ کوئی سوچا، اساں دے تاں کھاݨے تھوڑے تھیندن۔ اساں کہیں گھر کوں اڄ ݙتی ہیسے افطاری دا سامان گھر ݙے کے، اتھاں نا، اتھاں تاں کٹھے تھی ویندوں سارے، آپ کھا کے ولا ویندوں۔ نہیں، او افطاری نہیں۔ افطاری ݙیوݨ اے ہے، ݙیکھو اے گھر مستحق ہے، ایندے کول پنڈ دے پیسے کوئی نہ ہوسن، ایندے کول شام کوں سبزی دے پیسے کوئی نہ ہوسن، اونکوں ونڄ کنی تے ݙے ݙیو، اے افطاری۔ مولا کائنات علی امیر المومنین کیویں کریندے ہن؟ 500 بندہ مدینے دا ایسا ہا جیندی کفالت جناب علی علیہ السلام دے ذمے۔ راتیں کوں سامان اپݨے کنڈ دے اتے چا کریں تے ونڄن۔ خلافت دا زمانہ ہے، مولا کائنات علی دا خلافت دا زمانہ۔ خلافت دے زمانے دے وچ علی علیہ السلام ویندے پن، شام دا ویلا تھی ڳئے، سجھ لہہ ڳئے۔ علی علیہ السلام ہک کونے دے اتے کھڑن، ݙیکھن تے ہک مستور کھڑی ہے جی۔ پچھدن، مستور خیر ہے، کیوں کھڑی؟ آہدی کھڑی اس واسطے ہم، سامان ہا وزنی، کوئی بندہ گزرسے بھئی میکوں چوا چھوڑیسے۔ مولا کائنات فرمیندے، اجازت نہیں، میں چوا چھوڑاں؟ جی مہربانی تہاݙی، چوا چھوڑو تاں۔ جناب علی علیہ السلام جیلے چواوݨ لڳے، ݙٹھے نے وزن زیادہ ہے، اے مستور ہے، ضعیف ہے۔ آہدن اگر اجازت ݙیویں تاں میں چاواں چا، تیرا سامان پہنچا ݙیواں۔ آہدی اللہ بھلا کرے تہاݙا اگر پہنچا ݙیوو تاں۔ فرمیندن توں میرے پچھوں آ پئی تے میکوں رستہ ݙسیندی جو۔ علی اڳوں ویندا پئے، مستور پچھوں آندی پئی ہے۔ تے آہستہ نال آہدی آندی ہے، جوان اللہ تیرا بھلا کرے۔ لیکن اللہ علی کنے بدلے گھنے۔ مولا کائنات متوجہ تھئے۔ علی کنے کیوں بدلے گھنے؟ آہدی میرے شوہر ڳیا ہا جنگ دے اتے، جنگ جو شہید تھی ڳئے، پچھوں اوندے یتیم ہن۔ علی علیہ السلام آیا کوئی نہیں اساݙی ݙیکھ بھال دے خاطر۔ اتنا وݙی سلطنت، جیڑھی پنجاں ملکیں دے برابر سلطنت ہے۔ علی علیہ السلام کوں سارے دی خبر تاں کوئی نہیں ہر ویلے جو کون کیویں رہندا پئے۔ مولا کائنات فرمیندن، تیں اطلاع پہنچائی ہے علی تک؟ آہدی میں کیوں پہنچاواں؟ بڑے ناز نال آہدی ہے، میں کیوں پہنچاواں؟ علی دا کم ہے، علی آپ آ تے پچھے۔ مولا کائنات خاموش تھی ڳئے، سامان پہنچائے نے۔ آہدن تھوڑی دیر انتظار کر، میں ہݨ واپس آؤں۔ گھر آئے، گھر آ کریں تے کھاݨا چاتے نے، اٹا چاتے نے، کھجوراں چاتے نے، ٻیا زندگی دا سامان چاتے نے، چا کریں تے ٹر پئن۔ پہنچن، ونڄ کریں تے ݙے کے آہدن، رات دا ویلا تاں ڈھیر گزر ڳئے، ٻچے تیرے بکھے ہوسن، توں ہݨ اے اٹا خمیر کر، میں تیرے ٻچیں دی ݙیکھ بھال کرینداں۔ مولا کائنات علی علیہ السلام ٻچیں کوں جھلی ٻیٹھن، خاتون اٹا خمیر کریندی ٻیٹھی ہے، شہید دی بیوہ ہے۔ مولا کائنات علی علیہ السلام اوندے یتیمیں کوں جھلی ٻیٹھن، کھجوراں چا کے ݙیندے ٻیٹھن، منہ اچ کھجور دا داݨا ہی ݙیندن تے آہدن، اے کھجور ہی کھاؤ تے علی کوں معاف کر ݙیوائے۔ اے کھجور ہی کھاؤ، علی کوں معاف کر ݙیوائے۔ آہستہ نال آہدے ٻیٹھن۔ تھوڑی دیر دے بعد اٹا خمیر تھی ڳئے۔ او خاتون آہدی ہے، ٻچے میکوں ݙیو، تساں نے شاید خاموش نہ تھیون، میں انہیں کوں جھل ٻاہندی ہاں، چند ݙینہہ دے بکھے جو ہن، میں انہیں کوں جھلیندی ہاں، تساں تنور اچ بھا ٻالو۔ مولا کائنات علی علیہ السلام تنور اچ بھا ٻالݨ شروع کیتی۔ دھواں اٹھے، ہمسائی خاتون ݙٹھے، ایندے کول تاں کجھ کوئی نہ ہا۔ اینجھے ویلے جو ایندے بھا ٻلدی پئی ہے، پتہ نہیں ایندے گھر کوں بھا نہ لڳ ڳئی ہووے۔ ݙیکھݨ کیتے آئی، آ کے ݙیکھے تاں علی علیہ السلام تنور اچ بھا ٻلیندے ٻیٹھن۔ ہے کائنات کوئی حاکم، ہے ایہو جیہا کوئی سردار، ہے ایہو جیہا کوئی وݙا اپݨے قوم دا بزرگ، جیڑھا اس طریقے دے نال علی دی اتباع کرے، علی دی سنت دے اتے عمل کرے۔ آ کے ݙیکھے تاں علی علیہ السلام بھا ہی ٻلیندے پئن تے آہدے پئن، علی، جہنم دی بھا دنیا دی بھا توں سخت ہے۔ علی، جہنم دی بھا دنیا دی بھا توں سخت ہے۔ او خاتون دوڑی ہے، پچھدی ہے، اے کون ہے؟ پتہ ہئی کہیں کوں گھن آئیں؟ آہدی، نہیں، میں تاں کائنی ڄاݨدی، بھلے مانس ہے، رستے اچ ملے، سامان ہی پہنچائے، ہݨ اٹا وی گھن آئے، کھجوریں ہی گھن آئے، میرے نال میرے کم اچ ہی مدد کرویندا پئے۔ ݙیکھ کے آہدی ہے، تیکوں نہیں پتہ، اے کائنات دا امیر علی ایہو ہے۔ جیڑھا علی اس رنگ دے وچ دنیا دے نال ہمدردی کریندا ہا، اوندے ٻچیں کوں یتیم کر چھوڑ۔ حق تاں ایہو کجھ بݨدا ہا جو ایسے علی کنے سب کجھ گھدا ونڄے ہا، سکھیا ونڄے ہا۔ ݙینہہ رات علی کوں ٻلہاویے ہا تخت دے اتے، منبر تے علی ہووے ہا تے علی توں پچھدے رہ ونڄو ہا۔ مولا کائنات علی ݙسا، آسمان دے رستے ݙسا، دنیا دے رستے ݙسا، لیکن جناب علی علیہ السلام دے اتے ظلم دی انتہا تھی ڳئی۔ علی آپ ݙیہدا رہ ڳئے، بتول اجڑدی رہ ڳئی ہے۔ علی آپ ݙیہدا رہ ڳئے، نبی دے گھر دے اتے ظلم دے واس واساں تھی ڳئی ہے۔ کوفے دے وچ پئے رہندے علی، خوارج آ کھڑدن، علی دے پچھوں نماز پڑھدن۔ مولا کائنات علی آہدے قل ہو اللہ احد، او پچھوں آہدن توں تاں کافر ہیں، توں کیوں آہدیں قل ہو اللہ احد؟ علی کوں طعنے ݙیندن، علی کوں اذیتاں ݙیندن۔ مولا کائنات علی دی زندگی بڑی اوکھی پئی گزردی ہے۔ ہک بارڈر توں آندے تے ٻئے بارڈر دی اطلاع آندی ہے، اتھاں علی اتنے بندے شہید تھی ڳئے۔ علی دے پیارے شہید پئے تھیندے، مالک اشتر شہید پیا تھیندے، محمد بن ابی بکر شہید پیا تھیندے، کہیں ویلے کہیں دی شہادت، کہیں ویلے عمار دی شہادت آ ویندی۔ علی کوں صدمے دے اتے صدمہ۔ اے اڄ دی ڳالھ نہیں، تساں ݙیہدے ٻیٹھو ایران وچ فلانا مارا ڳئے، اے جیڑھا وݙا حاکم ہا، فلانا جرنیل ہا مارا ڳئے۔ علی علیہ السلام آپ ݙیہدا رہ ڳئے، علی دی اکھیں دے سامݨے مریندے رہ ڳئے۔ مسلمان مریندے پئے ہن۔ اڄ اوہا دشمنی چلدی پئی ہے، مکی نہیں، نہ علی والے مکن، نہ خوارج والے مکن۔ اے چلدا پئے ایویں۔ لیکن علی علیہ السلام دا ہر ماہ رمضان دا، ظاہر ہے علی تاں علی ہا، عبادت وچ گزردا ہا، لیکن آخری ماہ رمضان 40 ہجری والا سارے ماہ رمضان توں وکھرا۔ پہلے روزے توں علی علیہ السلام اپݨے پتریں کوں، اپݨے دھیئیں کوں آہدے ہن، اڄ علی تہاݙا مہمان ہوسی۔ شاید جیویں مکلیندے ودے ہوون۔ آہدن 30 اولاد ہن جناب علی دیاں، پتر وی ہن، دھیاں وی ہن۔ کہیں ویلے کہیں دے مہمان، کہیں ویلے حسن دے مہمان، کہیں ویلے حسین دے مہمان، کہیں ویلے عباس دے مہمان، کہیں ویلے جناب عالیہ دے مہمان، کہیں ویلے جناب ام کلثوم دے مہمان۔ ماہ رمضان شروع تھئے، مولا حسن دی روایت ہے، مولا حسن فرمیندن، میرا بابا آخری ماہ رمضان وچ ݙو لقمے توں زیادہ کائنا کھاندا۔ میں پچھے، بابا زیادہ کائنا وے کھاندے کھاݨا؟ آہدن، پتر حسن، تیرا بابا چاہندے جݙاں خدا دے نال ملاقات تھیوے، علی دا پیٹ خالی آ۔ 13 کوں ماہ رمضان دا جمعہ ہا، جمعے دا خطبہ پڑھدے کھڑن، اچانک ݙٹھے نے سڄے پاسے مولا حسن ٻیٹھن۔ ہاں حسن ٻچڑا، ماہ رمضان دے کتنا ݙینہہ گزر ڳئے؟ انتظار علی کوں شہادت، سکدا ودے علی شہادت واسطے۔ بابا 13 ݙینہہ گزر ڳئے۔ ݙوجھے پاسے ݙٹھے نے، حسین ٻچڑا، کتنا ݙینہہ رہ ڳئے؟ بابا واقعی 17 ݙینہہ رہ ڳئے۔ فرمیندن، او ویلھا بالکل قریب آ ڳئے جݙاں علی دے سر دے خون دے نال علی دی ݙاڑھی خضاب تھی ویسی۔ پتر سݨدن، عزیز سݨدن، مرید سݨدن، پریشان ہن۔ جناب حذیفہ یمانی روایت کریندے، آہدے جیڑھی رات علی علیہ السلام اپݨی بیٹی دا مہمان ہا، 19ویں دی رات ہئی، 18 دا روزہ پئے کھلیندے ہن۔ آہدے میں دروازے تے ٻاہروں چند بندے گھن کے ونڄ کھڑاں۔ علی علیہ السلام اندر ٻیٹھن۔ بی بی نے ݙدھ رکھے، نمک رکھے، ݙو جو دیاں روٹیاں رکھے۔ ݙے کے آہدن، ٻچڑا، میں تیرے نانے توں سݨیا ہا، فی حلالہا حساب و فی حرامہا عقاب۔ میں تاں تیرے نانے کوں نہیں ݙٹھا جو ہکے دسترخوان دے اتے ݙو کھاݨے ہوون۔ علی ݙو کھاݨے نہیں کھا سڳدا۔ بابا، ݙدھ استعمال کرو۔ فرمیندن، نہیں، ݙدھ چا کے۔ نمک دے نال مولا کائنات علی نے روزہ افطار کیتا۔ ٻاہروں آوازاں پیاں آندن۔ فرمیندن، لڳدے کوئی ٻاہروں آئے کھڑن بندے۔ میں پتہ کرینداں، ٻاہر آون تاں حذیفہ کھڑے، چند بندے ٻئے کھڑن سے۔ پچھدن، کیویں آیو؟ یا علی، روز تیں توں سݨدوں، شہادت تے خبراں ݙیندا ودیں۔ تیرے بعد ساݙیاں زندگیاں کہیں دے کم ہوسن؟ اساں تیرے نال رہݨ چاہندوں، تیرا پہرا ݙیوݨ چاہندوں۔ فرمیندن، حذیفہ، میکوں کیا سمجھدیں؟ تیکوں زمانے دا امام سمجھداں۔ فرمیندن، اگر زمانے دا امام سمجھدیں، میں تیکوں حکم ݙینداں، اڄ رات ول ونڄ۔ حذیفہ آہدے، میں واپس ڳیاں، میں ستاں، یا اچانک آواز بلند تھئی ہے، یا اہل العالم، قد قتل امیر المومنین۔ آہدے آواز دا بلند تھیوݨا، میری گھر والی میکوں جگا کے آہدی ہے، حذیفہ برباد تھی ڳیو، اجڑ ڳیو۔ جے علی دے پہرے واسطے ویندا پیا ہاویں، او علی شہید تھی ڳئے۔ آہدے میں جلدی نال دوڑدا ہویا آیاں، پہنچاں، مسجد پہنچاں۔ آہدے جݙاں میں قریب آیاں نا، میں ݙٹھے ہک شخص ہے جیڑھا دوڑدا ویندے۔ میں پچھے، اے جیڑھی آواز میں سݨی ہے علی دی شہادت دی، تیں سݨی ہے؟ آہدے کوئی نہ، میں کوئی نہیں سݨی۔ آہدے اچانک میں ݙیکھاں تاں اوندے نال تلوار ہے۔ میکوں شک پئے ڳئے، قاتل ایہو نہ ہووے۔ آہدے میں اونکوں پکڑ گھدے، بندے ٻئے کٹھے تھی ڳئے، گرفتار کر گھدے سے، ہتھ اوندے پچھوں ٻدھن سے۔ مولا کائنات علی علیہ السلام شدید زخمی ہن۔ پتر حسن کوں آہدن، ٻچڑا حسن، نماز دا وقت تھی ڳئے، نماز پڑھا۔ قربان ونڄاں مولا کائنات علی دے اتے۔ علی زخمی حالت دے وچ وی پتر کوں آہدا پئے، پتر حسن نماز پڑھا۔ میں نا اللہ ڄاݨے علی دا امتحان وݙا ہا یا حسن دا امتحان وݙا ہا۔ جیندا بابا اتنا زیادہ زخمی ہووے، اللہ ڄاݨے او کیویں نماز پڑھاوے، کیویں اپݨے حواس برقرار رکھے۔ علی علیہ السلام ٻہہ کریندے نماز ٻیٹھے پڑھدن، کئی ویلے سڄے جھاݨ ویندن، کئی ویلے کھٻے جھاݨ ویندن۔ خون ہے جیڑھا رکدا نہیں پیا۔ مولا حسن نے نماز ختم کیتی ہے، سارے کٹھے تھئے کر پچھدے پئن، ہاں یا علی، تہاݙا قاتل کون ہے؟ فرمیندن، ہݨے باب کندہ وچوں آوݨ والا ہے۔ اے علی ہا جیڑھا ڄاݨدا ہا علم امامت دے نال، جیڑھا سامݨے گھن آئن، ایندے ہتھ ٻدھے ہوئے ہن۔ مولا حسن سامݨے ہن، مولا حسین ہن، سارے آہدن، ساکوں اجازت ݙیو اساں اینکوں ماروں۔ فرمیندن، نہیں، تہاݙے وچوں کوئی نہ مریسے، ایندا اختیار ݙینداں اپݨے وݙے پتر حسن کوں۔ حسن ڄاݨے، حسن دے بابے دا قاتل ڄاݨے۔ میں آہداں ایہا خواہش مولا حسین دی وی ہوسے کربلا اچ۔ مولا حسین وی چاہندا تاں ہوسے، حسین دا قاتل ڄاݨے، حسین دا پتر سجاد ڄاݨے، لیکن حسین دا قاتل تاں گرفتار نہ ہا تھیا نا۔ اس واسطے گرفتار نہ تھیا ہا جو حسین دے پکڑݨ والے مارے ڳئے ہن۔ حسین دا کوئی کائنا ہا رہ ڳیا ہا جیڑھا حسین دے قاتل دا ہتھ پکڑیا۔ عزادارو، کمینہ مریندا ہا، ساہیاں کھڑا کڈھیندا ہا، تے کہیں ویلے سڄے ویندا ہا، کہیں ویلے کھٻے ویندا ہا۔ آکھݨ والے آہدن جو پچھے جو اینے کیوں کھڑا مریندے ساہیاں کڈھ کے؟ آہدے ہیں واسطے کھڑا مرینداں، متاں حسین دی بھیݨ ٻاہر آندی ہووے۔ اجرکم علی اللہ۔ بس عزادارو، مولا کائنات علی علیہ السلام زخمی ہن شدید، ٹرݨ دے قابل نہیں، سر کوں ٻدھا ڳئے پٹی دے نال، کوئی آہدن پڳ دے نال ٻدھا ڳئے۔ ݙو حصیں اچ تقسیم ہا کائنات دے امیر علی دا سر، پتریں چاتے۔ ݙو جنازے ہن جیڑھے جنازیں کوں چادر اچ چاتا ڳئے، کمبل اچ چاتا ڳئے۔ ہک جنازہ تاں سݨدے ٻیٹھو علی دا ہے، ݙوجھا جنازہ کیندا ہے؟ ݙوجھا رضا دے بابے موسیٰ کاظم دا جنازہ۔ عزادارو، جیندے ہتھ اچ ہتھکڑیاں اونویں لڳیاں ہوئیاں ہن تے مزدور آہدے ویندے ہن، ایھا الناس ھذا امام الرافضہ، او لوگو، اے شیعیں دا امام ہے، جیکوں زندان اچ زہر مل ڳئی ہے، جیندے جنازے چاوݨ والے کوئی کوئی نہیں۔ عزادارو، گھن آئن، جݙاں سامݨے گھن آئن نا، حویلی دے سامݨے، مولا کائنات علی فرمیندن، حسن ٻچڑا، انہاں صحابیاں کوں آکھ سارے چلے ونڄو۔ کیوں چلے ونڄن؟ شاید اس واسطے آکھیا ہووے نے، جیویں تساں سݨیے نا جبرائیل دی ہکل، جے جبرائیل اعلان کیتے، لوگو، علی شہید تھی ڳئے، تہدمت واللہ ارکان الہدی، ہدایت دے ارکان ڈھہ ڳئے۔ جیویں تساں سݨدے رہیو، ایویں میݙیاں دھیاں وی سݨدیاں رہ ڳئن۔ شاید او دھیاں دروازے دے اتے آیاں کھڑیاں ہوون، جݙاں میکوں ایں حالت اچ ݙیکھسن نا، تاں انہیں دے ویݨ بلند ہوسن۔ کوئی آکھسے میݙا مٹھا بابا، کوئی آکھسے میݙا نمازی بابا، کوئی آکھسے میݙا روزہ دار بابا۔ او ویݨ کریسن، میں علی کیویں برداشت کریساں جو میݙے دھیاں دے ویݨ نامحرماں دے کناں دے اتے آون؟ آکھوں چا یا علی، آ شام دا بازار ݙیکھ، تیݙی پردہ دار دھی ہے، ہتھ پچھوں گردن تے ٻدھے ہوئے ہن۔ آہدی ہے، لوگو، رش ہٹو، میری ماں دا جنازہ رات کوں چویا ہا۔ اجرکم علی اللہ۔ بس ݙو جملے سݨو، ختم پیا کرینداں۔ گھن آئن، حکیم کوں سݙے نے، آ جناب علی دا معائنہ کر۔ ݙو ݙیہاڑے تاں گزر ڳئے ہن علی دے تڑپدے ہوئے، خون ہا جیڑھا وہہ ڳیا ہا، علی کمزور ڈھیر سارا تھی ڳئے۔ گھن آئن، 20 دی شام ہے، 20 دی شام کوں، 21 دی رات جیڑھی گزری ہے، آوݨ والی ہے۔ تے جناب حضرت حسن مجتبیٰ نال کھڑن۔ حکیم ہے، حکیم آہدے معائنہ تاں کریساں، ہک جانور ذبح کرو، اوندی رڳ کٹ آؤ، میں او رکھیساں زخم دے اندر، وت ݙیکھساں جو زہر دا اثر کتنا تھی ڳئے۔ جانور ذبح کیتے نے، رڳ رکھی نے زخم دے اندر، جݙاں ٻاہر کڈھ آئے نا، اے حاکم ݙیکھ کریندے، حکیم ݙیکھ کریندے آہدے، حسن، مولا، آکھو تاں اتھائیں ݙساواں، آکھو تاں کلھے ݙساواں۔ مولا فرمیندے، میکوں اتھائیں ݙسا چھوڑ، کوئی ٻیا کوئی نہیں ٻیٹھا، سارے میݙے بھرا تے بھیݨیں ٻیٹھن۔ فرمیندن، بابے کوں آکھ، جیڑھی وصیت کرݨی اس کرے، زہر پورے جسم وچ پھیل ڳئی ہے۔ بابا تیݙا بچدا کوئی نہیں۔ عزادارو، مولا حسن مجتبیٰ نال کھڑن، وت اعلان ونڄ کری تے کیتے نے، جتنا ٻاہروں ٻیٹھو، سارے لڳے ونڄو، بابے دی ملاقات والی حالت کوئی نہیں رہ ڳئی۔ اصبغ ابن نباتہ ٻیٹھا ہا، اے ٻیٹھا رہ ڳئے، سارے چلے ڳئے۔ ݙوجھے دفعہ جو مولا حسن ہن، آ کریندے ݙیہدن اصبغ نال دروازے تے روندا ٻیٹھے۔ اصبغ، تئیں اعلان کوئی نہیں سݨیا؟ آہدے، مولا، اعلان تاں میں سݨیے، تے وت ڳیا کیوں نوی؟ آہدے، مولا، اٹھدا میں اٹھی نہیں سڳدا، پیر میݙا ساتھ نہیں ݙیندے۔ میں نا اصبغ، تیݙا تاں امام ہے، اللہ ڄاݨے او دھیاں کیویں جیندیاں ٻیٹھن، جیڑھے بابے دی موت کوں اتنا قریب ݙٹھی ٻیٹھن۔ بس عزادارو، آخری جملے عرض چا کراں۔ مولا فرمیندن، حسن ٻچڑا۔ جی بابا۔ میݙی حیا والی دھی کتھاں ہے؟ بابا، تیݙے پیریں کنے روندی ٻیٹھی ہاں۔ سراندی کنے آ۔ سراندی کنے آ ڳئے، حکم کر میݙا بابا۔ فرمیندن، ٻچڑا، میکوں قرآن سݨا۔ تیݙا بابا چاہندے تیݙا قرآن سݨے۔ عزادارو، فخر مریم نے سورہ مریم دی تلاوت شروع کیتی ہے۔ چند آیتاں پڑھیاں ہن یا چپ کر ڳئی ہے۔ بابا پچھدے، ٻچڑا، قرآن کیوں بند کر ݙتی؟ چپ کیوں کر ڳئیں؟ بابا، تیکوں تاں پتہ ہے میں تیری حیا والی دھی ہاں۔ اتھاں مردیں دا مجمع ہے، میݙے بھرا ٻیٹھن، بنی ہاشم دے جوان ٻیٹھن، میں قرآن نہیں پڑھ سڳدی۔ تاں آکھو چا، علی دی دھی، اتھاں تاں قرآن نوی پڑھ سڳدی۔ اللہ ڄاݨے او کمینے دے دربار اچ جݙاں کھڑی ہوسیں تے او کمینہ آہدا ہوسے، کتھاں ہن کنیزاں، گھن آؤ۔ اللہ ڄاݨے اوں جاہ دے اتے خطبے کیویں ݙیسیں، جتھاں شرابیں دا مجمع ہوسے۔ بس عزادارو، فرمیندن، اے کون ہے جیڑھے کونے وچ رووݨ دی آواز پئی آندی ہے؟ جناب عالیہ آہدی، جناب ام البنین ہن، اماں ام البنین ہے۔ فرمیندن، میری زندگی اچ ام البنین تیکوں کئیں روائے؟ ہاں یا علی، سارے پتریں دی پارت حسن کوں ݙتی، لیکن میݙے پتر عباس دی پارت تاں کوئی وی ݙتی۔ فرمیندن، اس واسطے نہیں جو عباس ایں لائق نہ ہا، عباس ہے میݙے پتر حسین دے حصے دا۔ آ میݙا پتر حسین۔ مولا حسین قریب ہن۔ آ میݙا پتر عباس۔ عباس قریب ہے۔ عباس ہتھ رکھے نے حسین دے ہتھ دے اتے، ݙیکھ کے آہدن، حسین، عباس دی پارت تیکوں ہے۔ کربلا آلے ݙیہاڑے توں ڄاݨ، عباس ڄاݨے۔ وت اوندے بعد مولا حسین کوں سݙے نے۔ حسین قریب تھیا، آواز مولا علی دی بہت مدھم تھی ڳئی ہئی۔ کجھ الائے تاں ہن، لیکن مولا حسین کوں سمجھ نہیں آئی۔ آہدن مزید قریب تھیا، مزید قریب تھیا ہن، اتنا قریب جو حسین دے کن بابے دے منہ دے قریب تھی ڳئے۔ کوئی ڳالھ کیتی نے، آہدن بابا وعدہ تھی ڳیا۔ وعدہ آکھے نے، ہݨ بھرا پچھدن، مولا حسین نہیں ݙسیندے، بھیݨیں پچھدن، مولا حسین نہیں ݙسیندے۔ علی مولا کوں غسل مل ڳئے، کفن مل ڳئے، جنازہ تیار تھی ڳئے۔ عزادارو، جنازہ چاوݨ دے واسطے مولا حسین تے مولا حسن فرمیندن، اساں جنازے کوں پچھوں چیسوں، اڳوں کوئی نہ چاوے۔ جنازہ اڳوں آپے اٹھسے۔ جنازہ اٹھے، پچھݨ والے پچھدن، ہاں مولا حسن، اے جنازہ اڳوں کیویں اٹھے، کئیں چاتے؟ فرمیندن، اے جنازہ چاوݨ والے جبرائیل ہا، جنازہ چاوݨ والا میکائیل ہا۔ میں آکھساں، میکائیل، اللہ تہاݙا بھلا کرے، جبرائیل، اللہ تہاݙا بھلا کرے۔ حسین دے بابے دا جنازہ چاتے وے، بہت اچھا کیتے وے، لیکن اگر کوفے نہ وی آؤ ہا نا، تاں علی دے 18 پتر زندہ ہن، علی دا جنازہ چا گھنن ہا، چاوݨا ہووے تاں کربلا آؤ ہا، سجاد دے بابے دا جنازہ چواؤ ہا، جیندے چواوݨ والا کوئی کوئی نہ رہ ڳیا۔ اجرکم علی اللہ۔ بس عزادارو، دفن کرݨ ڳئے۔